بوداست نبوداست یک چارکنجه و یک راستکنجه بوداست. وقتی که به مکتب می در آمد در آنجا هم دوستان زیادی داشت که انتظار مرچه یک بودم. مشکلی تو همین که به خودت اعتماد نمیکنی. من یک قصه خاطرم اومد میخوام نقل کنم، همین موضوع موافق میخوای گوش کنم؟ بابا جان برفا میدونید چی؟ کبوتر در حق شما بدگویی کرده ایستاده است. به چشمان سرخک چونین نمود که سمبوسه سیاهک کلان و از آن سرخک میده. یافتم! جواب این چیستان آبجوی می باشد. آفرین، درست. Келин қалай иголка? نه یه؟ یک هفته شد زنگ گرفتگم به کته گزمال کردنه خودم یاد گرفتم. با یک مرد 40 ماسکه کم میبریم نفسه؟ شما دکترمه؟ شما دکترمه؟ ما دکتر آرام میشیم آرام میشیم عصبی نمیشیم آرام میشیم خوش پسیخالگ. کفای بابی برفی میتیاد بچم سال نبه اقا تنگ نه من بگو اسپا گوش کن. تو کم پرسیدانی کن عجیمانی کن یکت خراب میشه دنیا بیم ملال مغنجی این فربگی توی از آن داشت. аудиоспектакл одатҳои шаҳрӣ. عادت شهری گویه؟ چی نمیدونستید؟ ما که روستاییم. پس از این مرا جنایتکار گویه هم خفه نمیشوم. کنه اکی کارک کرسی رو خالی کنه. کنه چی؟ تستر اینجا رو خالی کنه دکو. اکنون در طرف ما هم آفتاب برآمد. خوشبخت شریفو برای اینو ما یک میزی برای درس تیار کردیم و یک نفر اخوی مکتب شما دکتر فرا نوربانو بابا جانو اشتراک کردیم. در آزمون من اشتراک کرده صاحب پلانشت شدم و من بسیار میخوام که در театр آزمون ها بسیار شوند. У меня никогда не было компьютера, вот я теперь получила компьютер. И получила первое место. Погружаться, собраться, научиться думать. Если они будут думать, как заработать деньги, все пропадет опять. Попса — это не искусство. Никогда ты не будешь открывателем, создателем, творцом. Ты просто подражатель. Что ждет театра завтра? Выпускаете стоящие спектакли, произведения на сцену. Зрители придут, они останутся с вами. جهان با کسب من زیباست.
چند سخن در حیات مدنی جمهوری ما شنوید. حالا در نزد میکروفون شاعر مردمی وای ما رو بیکارخوجه بزدل گویان تحقیر کرد. اگر در دستم قمچینی حقیقی میشود تمام کلماتون رو گردونید مردم. وای انیق با کشتن ما میرسه غیران در گوریس امانه دایه من از کلوخ هم بیزارم از کجلک هم خیانت کن زنک کلوخ رو بیارو بالا بود دهانی همه ایمون مال تیز باش. هرگز نترس از پدرت و تو یار من از هرچی رویم خودتی حقا جایی بری امران مقصدت رس جانانه ویداده یک ره دیدم شدم زارو ادایم وقتی خود کردم پیدا مسترایم وقتم رو و مثل جامی لبانم فرهایم بدیلا وفا خوش آی سلام خرگوش، میبینم که خوشحالانه خانه میسازی. زمستان هم نزدیک شد، خنکی در پیش. خرگوش نادانی بدبخت، با تو بر اینها خانه چی لازی؟ بهترین ها آنهایند که یکدیگر را بخشیده میتوانند. خواهد اوکم باید بنا نگیرید؟ ده من به تو گفتم که 5 تانه پمیدار خاک میخرم. رقدو بانکرات شود چی؟ همه پمیدار خاکت رو بگیرم. من با شما نمیفروشم. التماس. نفهمیدم. آشنا این خیلی نقد در یگان جا نیست. خبری بر دروغ بودن فایده پمیدارقاق بر ضد کرونا ویروس رو در همه شبکه‌های اجتماعی پهن میکنم. با جای دندان کندن زبان کندید یه برکه آمید مید پول گیرید.
عرش بی وصلش فراغی ماه گردون فارغم. Для того, чтобы зритель вошел в сложную историю, которую ты предлагаешь, ему нужен вход. Вопрос номер один. Чем театр для детей отличается от театра для взрослых? سوال رقم یک театр برای کودکان از театр برای کلانسالان چی فرق داره؟ И второй вопрос. Какие темы должен поднимать театр для детей? کدام موضوعها را باید театр برای کودکان بررسی کنه؟ У вас, наверное, есть свои дети, или есть дети, например, ваших родственников. Подумайте, какой бы спектакль вы хотели им показать и на какие темы вы хотели бы с ними поговорить.